جغرافي بأقصى جنوب البرتغال وطبيعة خلابة تمزج بين جمالية المناطق الخضراء وسحر الشواطئ الذهبية. مقر إقامة الأسود ساعد الطاقم التقني على تدشين أول معسكر في ظروف جيدة أمام انطباعات إيجابية لجل المحترفين. Ça fait depuis des années maintenant que les choses ne vont pas très très bien et à chaque fois nous sur le terrain on pouvait entendre les supporters qui scandaient le nom du coach. Donc je pense qu'aujourd'hui avec l'arrivée de Badouzaki, forcément le public est très content. C'est un entraîneur qui a eu des grands résultats par le passé avec la sélection, donc on le sait. Moi j'espère évidemment qu'on va réussir à reproduire les mêmes choses pour la Coupe d'Afrique qu'on a à domicile. Oh, c'est une très bonne chose. Zaki, on sait que Ballon d'Or africain, c'est un grand joueur. Avec le staff, c'est tous des très très grands joueurs au Maroc. Donc voilà, c'est un staff de qualité, discipliné. Inch'Allah, on fera des bonnes choses avec eux. مجموعة من الوجوه الجديدة بصمت على حضورها الأول والهدف واحد. الحمد لله, c'est une grande joie. Je suis très content d'avoir été convoqué avec l'équipe nationale. Et je suis à disposition du staff pour réaliser le projet. صراحة فرحت بزاف كيف العائلة ديالي اللي في المغرب واللي في إيطاليا. إن شاء الله تكون بالخير وإن شاء الله نفرحوا البلاد بلاكوب دافريك. مباراة الموزمبيق الودية لها أهمية خاصة رغم الظرفية الراهنة. فالمباراة اللي غادي ناخذوها ان شاء الله ضد الموزمبيق, عندنا دو ماتش هنا في البرتغال. الماتش الاول ضد الموزمبيق كما كتعرفوا السي بادوزاكي غني عن التعريف بحكم كان ديجا شاد ليكيب ناسيونال اللي حقق معهم الاهم اللي وصل للنهايه. الدراري عازمين ان شاء الله باش يدوزوا واحد بون ديال الكونستراسيون. كل ماتش كي غادي سو امبورطون, سي ان ماتش جو بونس كو Badouzaki va essayer une nouvelle équipe, il faut qu'il trouve l'équipe, la meilleure équipe qui sera pour lui à la CAN, Inch'Allah. Donc c'est un bon match, tout le monde je pense va avoir du temps de jeu. Et j'espère qu'Inch'Allah on va tous pouvoir s'exprimer et montrer ce qu'on sait faire pour être le mieux jugé Inch'Allah par le coach. Le coup l'abbara an sti'dadih li taqdim tadhiyat wa i'ta al-awlawiyya lil Usoud. C'est vrai que je voulais vous sincèrement, ça n'a pas été facile de laisser les proches et la femme après mon mariage, mais alhamdoulillah j'aurai l'occasion de profiter après ce stage inchallah avec elle. Mais c'est toujours un plaisir, un réel plaisir de faire partie de la sélection, de retrouver les amis. Voilà, je découvre un nouveau staff, donc ça me donne encore plus envie de travailler et de me préparer pour cette CAN inchallah. يدير واحد القطيعة مع الماضي, وتنظن ملي دخلنا لهنايا فهادشي اللي كنشوفوا على ارض الواقع بان اللاعب عندهم واحد الحماس وواحد الطموح وواحد الانضباط اللي كيعطي واحد بوادر ديال التفاؤل بالنسبه للمستقبل. إكراهات عديدة حالت دون قدوم مجموعة من الأسماء. الغياب ديال مروان الشماخ لأن الفريق تاعو ما بغاش يصرحوا, لأن قال لك هذا ماشي ديال فيفا, وعندنا لي فاكس وعندنا كذلك مراسلات. اللاعب كذلك المرابط اللي مصاب وجانا كذلك تقرير طبي من عند الفريق تاعو اللي عاطيه أسبوعين ديال الراحة وكذلك ديال العلاجات اللي كذلك اللي غادي يغيب. هناك كذلك مشكله اخرى الحمد لله اللي بحكم البعد بحكم الوقت ما استطاعش باش يمكن لي ياخذ الفيزا ديال البرتغال, ما غايكونش معنا في هذا المعسكر, ولكن غادي يكون معنا ان شاء الله في المعسكر ديال روسيا. الناخب الوطني اكد ان الظرفيه الراهنه تفرض التركيز على الجوانب التاليه. اول حاجه كنخمم فيها وترجع ديك الروح للمنتخب الوطني, داك الانضباط, ديك المسؤوليه, ديك الانفلاتات اللي كانت من قبل ما كيخصهاش تبقى. وتنظن الحمد لله ملي دخلنا هنايا, قبل ما ندخلوا هنايا لا في اتصالات واحد, حتى ملي دخلنا هنا بدينا كنشوفوا هادشي على ارض الواقع. هذا هو بالنسبه ليا العمل الاولي اللي كيخصنا نوصلوا ليه واللي كيخص الفريق يتحلى به. اما المسائل التقنيه داخل الميدان فعندنا الوقت الكافي باش يمكننا نصحوها. بادو الزاكي تحدث بلغه واقعيه.